اسلام عليڪم گائز جيسي ڪي مين سنڌي پشپا اڄ صبح صبح اسان اٿياسين ته توهان کي اسان ٻڌايو آهي ته هي نظارو جيڪو بهترين ٿو لڳي ته صبح صبح ساڻ اٿي هي توهان پنهنجي ٻنين جو يا آس پاس علائقن ۾ توهان کي جي مثال هڪڙو وڻ لڳل آهي يا ڪو ڀاڄي ڀتي لڳل آ يا ڪو اهڙو ڪي ساوڪ آ ڪهڙي به قسم جي ان ۾ توهان اتي صبح ساڻ ان جو ديدار ڪيو ته توهان کي ايڏو محسوس ٿيندو زبردست محسوس ٿيندو جيئن توهان کي ڏسيندا هلون ته ائين سمجهندو ته اسان جي نظر چٽي ٿي وئي ۽ ٻي ڳالهه توهان کي ٻڌائيندو هلان ته جيڪي صبح صبح ساڻ ايڪسرسائز ڪجي ٿي ڀڄ ڊڪ ڪجي ٿي ڪو يا ڏن هڻندا آهيون يا ڪا اهڙي ڪا شيء هڻندا آهيون يا ڪم ڪار ڪندا آهيون ٻني ٻاري جو پوءِ بهترين ڏينهن گذرندو آهي ۽ معنيٰ ان سان دلچسپي به ٿيندي آهي جسم ۾ ۽ ان سان تقريبن انرجي وڌندي آهي طاقت ايندي آهي سستي وستي ختم ٿي ويندي آهي ته هاڻي توهان کي اسان ڏسيندا هلون ته هي اسان صبح سان اٿياسين ڪم ڪنداسين ڪم ڪرڻ کان باوجود وري هر شيء جيڪي اسان ٻنين جو ڪم آهي هي ٻنيون پنهنجون کيتون هن جو ڪم ڪنداسين ڪم ڪرڻ کان پوءِ وري پنهنجو سسٽم جوڙينداسين اسان توهان کي وڊيو ان جي ڪري ٺاهي موڪليو آهي ته هن کي سپورٽ ڪيو لائڪ ڪيو سبسڪرائب ڪيو سبسڪرائب نه ڪرڻ ڀلجو ۽ توهان کي اسان کي ڪجهه سپورٽ ڪجو پشپا جهڪي گا نهين فل سپورٽ اوڪي گائز.